ስለዚህ እግዚአብሔር ትማሊ ተዛረበና ነገራት አሉ ቆም ትማሊ ስለነበርኩም እግዚአብሔር በቃሉ ጌሩ ተዛሪበና አሎ መስቃሉ ህብረት መግባር ዝብልኢና ትማሊ ኢና የርና ለሙድማ መስውተት ሐዘ ነገር ካቡ ክንቅጽሊና ህብርና አምላክ ከደም ተዳገሩም ዘለሁም ኮሰት ዝመጸሰብለና ክብርና አምላክ እቲ እግዚአብሔር ዘዳለ ወልና መቸም ክብርና እዩ በዘነዚ ነህና ጥራይ ልብና ሐሳብና አእምሮና ኩሉ ጠርኒፍና ቅን እግዚአብሔር ወይታ ሰራዊት እንህር መስኢና በዘነዚ በሐቂ እግዚአብሔር ናይ መልጽሐ ማዓልታት ይገብረና አሜን حادث እግዚአብሔር ዝወስከ ሰባል አሜን حادث እግዚአብሔር ዝድርስ ሰባል አሜን حادث እግዚአብሔር ዘወርቶ ሰባል አሜን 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 እጂ የማንኩም ሰጋምኩም ገለዘለ ሰብረሰው ረሰው ሁሉ ማሳፈት እሰው አሜን ሓደ መስኮት ናይ ሰማይ መስኮት ራይፈት አሜን አሜን ባክ አይ አለፍኩም كل مسكو زقولهم زوعلكم أبجزهم جديفكم زمسحكم نجر نايسرحهم قداي ناي نابرهم قداي ناي دقهم قداي كل عصوحش آمين بق أنا زيابير نهاب وزعت زيابير دما كجلجلنا نفكرن كنفكرن الكل كنفكرن لنا لو مي مسير له قويدا كتجلجلني مسير له كتزاربني مسير له كتبصحني مسير له كتنكفني مسير له مساكالومي ጉዳይ ያለን አሜን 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 አብዝስ ካንደኔቢያ ሓደ ሽግር አለኩም ቀሲኹም ተዛ አሜን በማንኩስ አሜን صلاتكم كوميسين أو ينكونكم يكون مسكون عزيزنا آمين آمين تلقوا كلكم آمين سرح كلكم زيابير كوب على خسرين زيابير كوب على خسرين آمين دو آمين كم سراويت أملاك في الكساس آمين أملاك كم زلوا جنريشن في الكساس آمين هاليلويا يس جيسس سيدي مستقال زغي سبعان اللهم دلدلنا أول شيء زلوا خفصص تدليهم مو بقى في الكساس آمين هاليلويا آمين آمين سيدي كوينو بقى هذا سي بوت مسيح الله سكوبايا حيث كاتنا سكاشي بوت السفر كان سياسي ثاني كحيث كاتنا كما وتحازيها تقبلها كما تحازيها إذا توصل أمن بقومسي أي سبب تجدري وزلهم تطوي لزلوا ما أقولكم ما تختزلوا وصل آمين ترى سواء في مسلك نايسم بتعرف إنه في مسلك آمين هاليلويا سامي إجزي على يرسل عقلكم سبنا